مستيات بيتنا تران حزبان واغا زخفلكم بصوتكم كبيركم ببصوتكم تطليمكم ناي دغ منبابرو كيبدحكم نزقال سزي كسعلوم سلاذ سالوكم ناي بحقي كبرن مسغانان يغباكم طرح زي كونس افلطون موسانون يغباكم يمو نعون غنغبر يداونا صنيعن كقلص امنتي صغنا ختكوننا خسع مودات ادما يلا بوكم زيد حرم بعد مسبع دانييل نيشتي سلاز تزرارنا بحفشو غن انت اخبل دليه جلوبال ياكل عالم لخا مالتيو نزي اب ايثيوبيا ترائي زلو من قسقاسنا يبركيتنا حمدو قريبو كفتشو عصبيقو كماميو كساب نابايتا وريدون زغبا مكتال غيرو كسعبو فلو كغبرو انتاي بديل وزلو انتاي زدليو ادلايت اللودي يبلون ناي بحق خمت حزب ارترا زدليو زلو ديو زخيت زلو ويس كمتي بحدا حدا بسمع يقيلو بقربة بحدا فنلت كفتشو عبز حسر اكزي امالتي نزو قدائزة عتيبو خحزو تقاتاتيلو لماني زبودو لنقر كمال لعلون بحبار كوينو بمسرحون كسع مودعتا كسعبو ويكعاني زي يدلن تقينو خا ايدلن يقيلو نابي هزبخم محرادف ازالة بوازي عتسابي الله عبازي كانت تعرفها جزي نتي دبت صليه بيه لكم ننعي ميديا سب خطلالي مزح حقازي كونن مغنياتي في معالتاوي طريقوهم تقولو طريقوهم زلهم بقد سعالها بزي عرفتي سرح زلو سبزغن بزح من الله زدلي مثلاً نقن زي بيماني زلو هنوك تخليه نا اري بي ام ይሁድ አላህአ ዘካርያስ ክብራአብ መስቲያት ቤትና ጸጋም ይዘልሁአ ሳሙኤል ገብረ ህይወት ደሃ ኤርትራየም ስለዚህ አብዝ ነበርናይ ወርክሾፕ ድገበርናየው ዳርጋ መብዛህተን ተምጅለታት ዘዕባ ሚዲያ ብዙህ ተዛሪበን ስለዚህ በአካላብ ስለዘሉን እቲ ተመክሮውን ናቶም ስለዛብይ ሀናይ ኩላህና ምክንያቱ አብዱ ውስጥ ስራህ ስለዘሉ ብዛዕባውን ተመክሮ ከካፍሉና እንታይ ንገብር ከም ዘለና ንክሕግዙናን ححد سلسله دعوه عبد الكوبومي لذلك نابكم كحل فاه راي ثانك يو يا ابن الله انت ويونا بزي ادي بني رغن مستغزي سلازراخو من البات غزي نقطاب سلامتا هي بترحي تفاني نيرا بزعبا زلنا ناي ميديا بدهوتات تشالنجا قدسنت ناي ميديا انت يغلز بن بزرزر المزراب نو غزي زدري كاغن بهصر زبل تسفا زهبن انت يو كلتي هجي نو مشات كبر صن حغمغم አገዳስነት ነው ሚዲያ ማርክ እንደ መሆኑ አጣዝነበርኛ ጣውላ ተዘሪባ አወና ነርይት ያካፊነን ያረግን ሙሉ ዝዘረቆ ወይ ዝቀረቆ ጽረቁን ሁላትኩ መታን ከበጸ ሚዲያ ቀሊል ነገር አይቆን ማለት ትርዱ ወይሁም ስለዝብል ንትፈልጦን ትርዱ ወሰባት ነግም ካምን ጋር ከምዚ ጊዜ መብኻን ኮይኑ ስለስተሰማን የአንተ ወይ ሰገረው ግን ከአምዝ ጋር አገዳስ ይ ምክንያቱ ጸጋይት ማለት ታይል ነው ሚዲያ ክልተ ሴፍ ዘለው መሳሪያ ነው እና አንተ ተጠቅም ካሉ ካው ተካህል ብዙ ነገር ተቀየረ አሉታን በርዳ መዚሩ ኻኒ ጥፋት ይመጽ ማለት ይከምቲ ቶማሱን አንተ ወይሽ መይጠይሱ ዘለጦ ነው ሩዋንዳልና ተመክሮ አሉታ ናይ ደቡብ አፍሪካ ናይ ነንስ ማንዴላ ናይ ካለ ኮምኡና አንተ ተጠቅሙሉ ናይ ዓለም ሚዲያ ተጥቃውዘ ሚዲያ ተቀሪውና ዘሎ መሳርህ ማለትም ክራታት ናይ ቴክኒክ ሪዲ ፈጥሮምና ቴሌቪዥን ጋዜጣ ጻፈት ጀሚሩ ይግን ነዚ መሳርህታት እዚ ራንዝ ገብር ወይካ በፍልጠት ዘዓይ ሰብካ ጋዜጠኛ ዝባሃል ይደል ማለት ይካ አብዝዋን ዝኳ ማህበራዊ መራህቢታት ንሁሉ ሰብ ናብ ጋዜጠኛውን ከቀይሮ እድል ስለዝከፈተ ብዙሓት ማህበራዊ ሚዲያታት ከምዝን ሪአን ንናታን ሪቶ ይሕልፋን ይማሐራልፋን አልዋ
ግን እቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝነጥፍ ሰብ ጉቡእ ትሬኒንግ ጉቡእ ስልጠና ጉቡእ ፍልጠት ብዛዕባ እቲ ተሸኪምዎ ዘሎ ሓላፍነት እንታይ ከቕርብ ዘለዎ ናብ ህዝቢ ማይክሮፎን ሒዝካ ወይ ከዓ ሚድያ ከፊትካ ምስራብ ጥራሕ ድዩ ወይስ ማዕርዩ ትሽከሙ ሓላፍነት ኣለካ ገለ ንዝብል ኩሉ ሰብ ካብቶም ኣብ ምኩራት ኣብ ዩኒቨርስቲ ኸይዱ ኣብ ትምህርቲ ኸይዱ ኣብ ጉግል ፈትሹ ካብ ዝፈልጡ ተማሂሩ ፍልጠት የጠሪ እዩ ግን ነዚ ዘይክተሉ ሰባት እውን ስለ ዘለዉና ከምቲ ዝበልናዮ እቲ ማሕበራዊ መራህቢታት ሎሚ ብዙሕ ዕለቕልቕ ኣለዎ እሞ ካብዚ ዕለቕልቕ ዝክንወፅእ ንዓና ንኤርትራውያን ዝመስለና ነቲ ጠባይና ባህርያትና ንዓመታት ዝተወስቦሰን ዝተሃንፀን ከምዚ ትማሊ ናይ እስራኤል ጓልያት ነገረና ዝነበረት እሙናት እዮም እዚኣቶም ስለ ዝብሉቶም ኣይሁዳውያን ሲ ድኳናቶም ከማ ገዲፎምሎም ክኸዱ ክኸፍትዎን ክዓፅዎን ገለ ዝብል እምነት ዝተጠርየ ንዕኡ ዘኽበር ነቲ ቫሊ ናይቲ ሕብረተሰብና ዝተቃለስናሉ ቫሊታት ዝድርዕ ዘደልድል ክኸውን ክንሰርሓሉ ኣገዳሲ እዩ ከምዚ ንድሕር ጌርና ጥራሕ ኢና ከዓኒ ነቲ ብሚድያ ጥራሕ ንበፅሖ ህዝብና ንሱ ደረጃ ንቕሓቱ ክቢሉ እኹሉ ሓበሬታ ረኺቡ ነቲ ንደልዮ ነውጢ ክመርሕ ወይ ከዓ ክቕበል መታን ክቕረብ ናትና ሓላፍነት ቀሊል ኣይኮነን ስለዚ ኣክል ሓደ ህዝባዊ ምንቀሳቐሲ እዩ ዓበ ተሰማዕነት ኣለዎ ኣብዚ ሎሚ ዲስካስ ንገብሮ ዝወዓልና ትማል እውን ዝነገሩና ዝስርሖ ስራሕ ክሳብ ሕጂ ቀሊል ኣይኮነን ታሪዕ ኩሉ እታ ትካል ትበሃል ነገር ምፍጣር እዚኣ ቀላል ኣይኮነትን ነዚ ኩሉ ናይ ተቃውሞ ውድባት ብዓቕሞም ክኣኻኽቡ ክጠራንፉ ምፍታኖን ቀሊል ኣይኮነን እሞ ስለዚ ይኣክል ንሚድያ ከቢድ ኣቓል ወሂቡ ሓደ ካብቲ መሳርሒ ዕጥቂ እውን ስ ስለ ዝኾነ ማለት እዩ ኣብ ሚድያ ኣብ ግዳም ኮይኑ ክገብሮ ዝኽእል ይኣክል ሓደ ኣብቲ ዲፕሎማስያዊ ንጥፈታት እዩ ምክንያቱ እቲ ናይ ዲፕሎማስያ ዓለም ናፅነት ዝህቦ ምስ ኤን ምስ ኢዩ ምስ ኤኤዩ ምስ ኣሜሪካ ምስ ገለ ንራኸበሉ ስለ ዝኾነ ጉራብትን ሃገራትን ሓዊስካ ተኻልኣይ ከዓ ናብ ህዝብና ክንበፅሕ ዝሕግዘና ሚድያ እዩ ነዚ ሚድያ እዚ ብብቕዓት ብኽእለት ብዝተወደበ ኣሰራርሓ እንተተቃኒዩ ጥራሕ ክዓውተና ዝኽእል እሞ ኩሉ ዓቕምታቱ ናብዚ ከቕንዕ ኣለዎ ንስሉ ባዕሉ ንስያ መሳርሒቱ ዕርፉ ካልእ ምርጫ የብሉን መስለኒ ስለዚ ይኣክል ክሳብ ሕጂ ዝኸዶ መንገዲ ተመክሮ ተገምጊሙ ኣሎ ካብ ሕጂ እንዳሓር ግን ነዚ ብዕቱ ጠሚቱ ክሰርሓሉ በዚ ኣጋጣሚ ዝላበዎ ይቐኒለይ ናብ ኣሕዋተይ ካልፋ ቴንክዩ ሳሚ መጀመርያ ንኩልኹም ብፍላይ ከዓኒ ናይ ሚላኖ ዘለኹም ኣባላት ይኣክል ስለቲ ዝገበርኩምልና ኣከባብላ ካብ ልቢ ከመስግን ይደሊ ቀሊል ኣይኮነን ከምዚ ዝኣክል ሰብ ንክልተ መዓልቲ ብፍላይ ከዓ ኣዴታት ማለት እዩ ኣብ ዝኸድናዮ እቲ ታራኽን ዕዙዝ እሞኒ ልዑል ምስጋና ክቕርብ ይደሊ የቐኒልና ቴንክዩ ካብኡ ቀፂለ ብዛዕባ ሚድያ ኣብ ሚድያ ኢና ዘለና ኣካል ናይቲ ሎም መዓልቲ ዲስካሽን ዝነበረ ወይ ብዙሕ ካብኡ ኣብ ሚድያ ዘተኮረ ውን ነይሩ ስለምንታይ ንሕርዳየልና ከዓኒ ንሪኦ ከም ዘለና እቲ ኣባይታ ዘሎ ሓቂ እንተስ ንፅቡቕ እንተስ ንሕማቕ ነቲ ቃልሲ ዝመርሖ ዘሎ እቲ ሚድያ ስለ ዝኾነ እንተስ ብኣልታውን ኣወንታውን ሸነኻቱ ማለት እዩ ስለዚ ሓደ ቀንዲ ኣርስቲ ኮይኑ ክቐርብ ባህርያዊ እዩ ሕጂ ክልተ ነገር እዩ ዘሎ ሓላፍነታውያን ዝኾኑ ሰባት ኣለውና ዘይ ሓላፍነታውያን ከዓኒ ኣለውና ማለት እዩ ስለዚ ብዙሕ ግዜ ኣብ ዝኸድክዎ ኣኼባታት ይኹን ካልእ ከምዚኦም ዝኣመሰሉ ምሕፅንታ ካብቲ ህዝቢ ናባና ይመፅ እዩ ከምዚ ባግበሩ እዚ ግበሩ ቅቡል ይከዓኒ ምክንያቱ እቲ ሕብረተሰብ ናትካ መስያ ስለ ዝኾነ ግን ልክዕ ከምቲ ንስኹም ንዕና ትምሕፀና ኣነ ሎም መዓልቲ ንዓኹም እየ ክምሕፀን ዝደሊ ማለት እዩ ምክንያቱ ንስኻትኩም መስያት ናትና ይኹም ንስኻትኩም ከዓ ንዓና ጋይ ትህቡና ንስኻትኩም እዮም ህዝቢ እዩ ህዝቢ ኣብ ዝኾነ ይኹን ኣብ ሜድያ ይኹን ኣብ ፖለቲካ ይኹን እቲ ዝለዓለ ስልጣን ሓይሊ ዋላ እውን መሪሕ ታራ ዝፃወት ምስ እዩ ስለዚ ኣብዚ ንሪኦ ዘለና ብፍላይ ኣብ ናይ ደለይት ፍትሒ ብጣዕሚ ኣዝዩ ኣሰካፊ ነዚ ቃልሲ ከዓ ኣዝዩ ሓሳይ ዝኾነ ከይዲ ዝኽየድ ዘሎ ናታትኩም ከም ህዝቢ ታራ ልዑል እዩ ንሕና ከም ህዝቢ እንድሕር ከዓ ነዚ ዝኸይድ ደሎ ኣዝዩ ፍሉ ዝኾነ ኸይዲ ክነማእዝኖ ታራና ክንፃወት ተቢዕና ክንእርም
نتم طعيل سرح ذو اللغة نتابع عند هبنا زي كيلنا عمو داتا نابلينا يقدر كمناتو أنا بوزح كردان وين عاي كيلني مغنيات النريول لنا حدا نتحدى منقار عاي الليني لذي كم نعاقاتكم زي قول الله يخرأكم غيليبانا أنا كنت زعابي هاقواف ذو اللو إذي ميرياتات عبدالليت فتحي خان تزقبا فانكشن كقبر زيك على هزبي قبو تارو خصاوس لزيك الزلو يزبل ابن زلني بخما يزبل حتو صبوغي تحتو انتايم جيجا خير خولنا عقب نايم ببال لمدنا أزيو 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 تحتو يزلو لك عطا بيترا خولنا عطيزنا انتاي قدسا نزبل لومون أبزن رئينا مالتي لذي بوزح جيجاتات فتسامي جيجا فتسام كل خاب تبعت ماني بزيه قدس هينوك دي زكاريات دي سامي إلي نتق عالسي زبود نتق عالسي اندحري زمنلس نقر قبر كله اتهزبي عقب كبير كخيل عالو كساب حجي كومو عيرانا زلنا مغنيات السوس لدي عيرانا ينازو كلو نرئيو زلنا كيد زخيد للو هزبي يسمع يمار ارتعيس بزلبي كساب معاس سلازي نحنا تقولوا زبالكم ما محسنت أنا بوجري داس زبلني خنا تجبرهم في التناجن نزقهم خنا جاجا قلنا عرمنا صبوهم جبر قلنا أتابع وعنا خبر زلني قال أنت نحنا نجبرنا أبنات نحنا كم يرتيم أبزوينا له مسارحتي مالتيو تي كان دي أتكرنا أوش عد زل حزبي أبدج لاجرينا حبري تاونا له مالتيو نحنا أتكرنا أوش عادي نلو خمي غيرك أتحساس بو تغيره خمي غيرك ونال نفس تجوبه خمي غيرك مسرات تي قبعات تفلطه نحنا أتحساس بنا حبري سير تغيره سرعتنا غير سجم زل يكونن بوذا حسابات معين نهر حيتمني من قص نخذ كير دي خاصة رحلة لهم نسي أيقونة نسي أيقونة التي إند قوتنا ثي حبر السبنا مغياري إذا أب ساعة زمن حبر السبنا بزعبا التي مسؤول بزقبا نخيف فلت بوذا حنا قرص بتسعر لنا عمتات نحنا نعور يفرس المقبارين عن سرح زلنا خمون نخن قبر كأني التي بسات لايت نسرحو حلافنا تاوزقنا نهزمنا خط أكم زخيل نهزمنا خابت أتي وزلو عزات زوازلو نسرحي مالتي سلازي أبزي ملايزي بزيك العالم نمقنان زيكونا أزيو أول تاوز خوانا سرح نسرح لنا إليه زامن أوش عاد زلون نتي نحنا نسرح زلنا بزيقبا يريو يكتاتولو تقولو أبزي لقلولو أوش عاد لبزوان زي نعون نقبر كات حلافنا تشاكمنا أبواتيو ناي ساميال يخون ناي زكارياس يخون ناي قلوبالي أكلون بزيح خاب مدواتهم بمنقادي ساتلايتنا أوش عاد نعرفوينا كله تبدأ قز قبر مالدي سلذي أتبقونا أوش عادي أبدأ دولوغن حبيرنا نكالوسو نعنا ترأينا زميري حلافنا أي تشاكمنا عغمي يبلنا أبوزيح بواتا أبنيو نغصص زيت الزاربو نخمز زيت معدو ويكا فريح خالي خا خمز ليت بل ولا حد غن فرح عين خلنينا جين نايول كسبات من الناس ما يسمى تقال في زهاسي نسقو من دحراتيهم واجين زي صاحب نجار يلا نس حبرة سب من دحراتي وهزب من دحراتي ودابتها من دحراتي وترنا فتات من دحر دع عجبي لهم إذا كل شيء قد فتر دول أميريا مسمار خحزي مسمار من دحر حيزه عني تقال سنا حاد سري أمور داتان يأكل بقول كي بوزح جيزي مخرنات يهبي بس ما بزحتهم بغرابة زمن الناس لزلني جين حجون أبزي أكوب هزو خبر الزلي إتزعاب يا دخمتنا يأكل أب بي آر زلو ودخمتي public relations زلو ودخمت اللي حد آخر ما عايش ديكيلو ولا حد خمزي أب عطرو اللي حد مبرهاتي غير كاسي تعتبر تخلص سلام يا مالتي لازي إتناي في آر دلوكم تعشي مختم ما عايشوه بزقات أماتي خمناي ميريا سب مغنيات أبتقد ميتها ميريا وصل زلهم بوزح سريحكم وحود من لا تزاربكم كان السبكة وحود سريح بوزح تزاربكم له مالس ولا حدا قال سي حدا نتحدي الكايك وننقل اتل سرحة اتزقبوا كريت ونكركب سل زلهم نسخاتكم نزنا قرز بعتو بسرحلو اكزاجريت أبزليون اكزاجريت بورل مغنيات بي آر مالت بروبوغاندا يوين سامتايمس مالتي نت بروبوغاندا وين اي فحيام ويغني الله Thank you. Thank you. Enok darga kulu ilama yam buzahai usqani khamta na Mestyat Betna na isham wanta da madad kama gera khazara khitni media darga haji nu khuntuntuno aqmana wana ikonan koin sumani gan awsul zalana bzaabo khnzara bina qali la ikonan darga na mahbara media fil like tmetsa khalas konata tana na imura khaman zifatatani
كلتا قطنت مجدي انزل الله وين اتفقات كتمرتي خا وين نقول نعم مجد كتمرتي خا تانا اتفقات مرجع قال لا ولا ابو زحسر حونا يدياني طرح كاميرا والعقام الزرابي كنت تصارف تخيلها نحن سبام تخا سقو قليت كاخت بربع تخيلها بو متانون قال ما خسب كتركب تخيلها مالتي حالا فينا تاوز خونا مجدي غير كاخت حزوغن بتعم خبيدي لعل خلو تهزبي دارقا نتن ميدياتات كمناتو تايخو بلازغل بكا أبكلمي تستقمت مريح غيرو سلازرين ناتو خقبرك أي زلالي نابنات لومي أب غلوبالي أكل النحراب زلخو بار مستيات بيتانا غلوبالي أكل كوم عينة دالو بار زي أنا برقيد نحمد زي أخ أنا زي أمي زي أخ نقن كومي كونا نحنا ناي كلو نزك على زلو أكلنا that's why غلوبالي أكل لومي كوم كنا أنا نابنات ما تزلخو فتشح حسر جعتن غلوبالي أكل كمسرات نقولو يأكل كبهال نقولو واشنطن دي سي بأكل ترخيبنا خيرنا زخون عدم أي كاربلنا حجنا يقولوا لي أكل حترتات بو جرا خدنا كفون بحر كوينه وين هتم قالوا تود بعد خون من كسر عصات خون زخون مترنا فاتنا إرتراوين عدم نميديا أي كبرن لاني عبز مطو أوكي خدمة قليلة يكونن جن عدم خدمة أركا خلا لو كتفلت كتقل على لك نحنا نيش تيع عقمنا أما حبرا وميديا إن نتفزلنا من أربعة كاسات على التلفزيون بقلت هم تام يحل فخون ميديا كن قليل نقدر سلسلة يكونه بزحاء سرحتني أتذكر لي وأنا قريب نحنا بي بي سي ويسي إني أنا يكونا أبزخونا بوتاز قدرنا إرتواين نقرات لوخات سديدنا زيناتات كن أكب وحبريتات كن أمس أين خلنينا حادث سب نيتا ميديا وأنا نخانا بكل عالم خيلة كأدني سلسلة بحسب تري سرح كا زخونا زمت سرح كله أي كأدني زاد أبزيات قدر زلا لومي نحنا تزين هلو وي بزو حدا ملكوعنا في زمن مباتح انبر كم تندل ينحنا اي مباتح انيرو معناتي سلازي قلبالي اكل زخونا نقر كسرحون كلهم نتم ميدياتات كا نخل الميدياتات تبدأ بيتحافو لن حدا كفلنا اي ميديان بحرار لخوينو نخل لن حابري تخسد لن خرار لو خمزن قبرا لنا كم زخا اقيرنا نيرنا بحر نحنا نفلت تهز بخا يفلت معناتي بخامو ما قدي عوض سرح كنسرح هنا يبل يقمت أنا بوغاني أب زخونة تقوروها نقر اللهم يمتزي كاب كلامات حيزة زخونة كان مخطة صامون كان مصامون أب سويز نيرنا أب زلنا أب أفريكا ونخيرنا أب إسرائيل أب زستها قبرة إيرتراوين أب زستها أكبو زخونة مترنا فاتنا إيرتراوين يحقو سنائي يقدس سنائي لما تسابكمينا كل ما تأكلين أو بتحرح الجون سلذي كان وحالكم يغني لي جنكا بعد اللهم Thank you very much. Thank you. تاكا تزارونا. يغني لنا تاع الميكروفون من تيلوا المهم طليل يا خورد حاسبني رمى ملي سؤال anyway يغني لنا سامييل يغني لنا هنوك يغني لنا زكريس نبع حقي اقدس تمروي كل شيء زانه ميديا حسب الله كل سب ميديا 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 يزبل بقى لذلك هم ندير كوين نبع حقي ذا هنوك زبل مره كنت قيل يا جن نساعد حقي مستيات بيتنا مستيات بيتنا نحكي عن مثل إرتران من صغراء استفال عليه الصحفات تنك أسأس المثلتات كعلى محتتات الحزاء بذكر عيس كبراء بأن ترى الوضع التغرب مدبيا كفوت لساني من يزع عطواني هاي سجد عني عبد أحوت ملاخي وخبنا مستري فتحي